سلام عليڪم غريب جو سنگت ڪهڙا حال آهن ڀا مان آهيان توهان جو پنهنجو يوٽيوبر. It's Jersey, yeah! Mental Faqir. ۽ مان کڻي آيو آهيان توهان لاء هڪ ڪنو ويڊيو اڄ توهان کي ڪي معنيٰ ويڊيو ڏسي باقاعدي محسوس ٿيندو معنيٰ سنڌ هيئن مٿي جهاز وانگر ترقي تي آ سو جيڪو دوست اسان جي چينل تي نئون آيو آ اهو لائيڪ ڪري ڪمينٽ ڪري ۽ ٻيو ڇا اهو ها اهو سسڪرائب ڪر ڪري ڀا اسان جو چينل کي ڇا آهي ڀلا ڪو جهيڙو ٻيڙو آ ڪو بندوق ٺوڪيو آ ڪو ڪهاڙي هنيو آ ڇا آهي ڀلا سسڪرائب ئي نه آهي ڇو ڀلا 300 ويڊيو ڏسو ٿا يار هڪڙو ته معنيٰ هڻي ڇڏيو بٽڻ کي ڪهڙو ڀلا توهان جو پيسو ٿو وڃي ته هلون ٿا ويڊيو جي طرف. منهنجي بلخ ڏسي مون تي ناراض نه ٿي. منهنجي بلخ ڏسي مون تي ناراض نه ٿي. ڀا پهرين ته اهي اچن نه جيڪي هن گاني تي معنيٰ ايڏو ناراض ٿي ويا معنيٰ هن ويچاري کي گاريون ڏنيون آهن هن کي روئاڙي ڇڏيو آهي تان ڀا ايڏو غيرت اچي ويو تان کي ڀلا ڇو ايڏو غيرت نه ڪيو اهو غيرت تان جو هتي جو ڪم جو آهي جيڪو اڄ مان تان کي ويڊيو ڏيکاريندم نه خدا جو قسم آهي تان ته معنيٰ سوچي نه هوندو نه ڏٺو به هوندو پر تان اگنور ڪيو هوندو ڀا ڇو جو گانو هن ڳائڻ اهڙي جو آهي نه ڪير ڪجهه ئي نه چوندو نه هن کي ڀا پر اڄ مان ڳالهائيندم ان گانن جي باري ۾ خدا جو قسم مان ڏٺو مان کي پهرين کل پيو اچي وري چيم يار کل ته اچي پيو پر ٿورو ٿورو معنيٰ ڪاوڙ به اچي پيو نه ته هيو ڪهڙو ڀلا ماڊلنگ آهي هي ڪهڙو معنيٰ ڇا آهي ڀلا هي خدا جو قسم مان ته ڀا پريشان ٿي ويو توهان ڏسو پوء مان کي ٻڌايو پاڻ هن تي روسٽ ڪندو ڀائو پنهنجو ٺيڪ آهي نه توهان ڏسو هن کي. حجت ڪندو آهيان پيار جي. ابا ابا ڪهڙو حجت آ هي هي حجت ڪهڙو آ معنيٰ هي تنهنجو اهو حجت آ ته پوء تون ڀلا ويڊيو ۾ هو به حجت ڪندين ڇا ڀلا. هي ڪوئي رنڊي ڪار آهي هي ڪوئي رنڊي ڪار آهي. معنيٰ هي V P N U C browser معنيٰ ڪير نه هلائيندو ڇا؟ گانا بانا به اهو معنيٰ سڀ ڪجهه انهي هڪ ۾ ٿيندو ڇا؟ حجت ڪهڙو ڀا ٿورو شرم ڪر اهو ڪهڙو حجت آ يڪدم معنيٰ ائين ٻوٽ پيو ڪرين پر آئون نياڻي تون معنيٰ ڪجهه ته عزت ڪر پنهنجو نه ڀلا ٻئي جو ته ڪر هو ڊائريڪٽر ڪير آ هن جو هن کي ته پهرين وٺي ٻه ٽي ته. تمهاري هر خواهش پوري ڪر ديتا هون. يار معنيٰ بادشاهه ماڻهو آ ڪهڙو ماڊلنگ ڀا هتي ته سڀني جو غيرت ائين اٿي ٿو هتي ڇا آهي هي مولائي جو گانو آ ان جي ڪري بس چپ آ. تون منهنجي جان آن. دل جي محل ۾. او ڀا هن تي هاڻ ته روش ڪبي نه مان ته مان توهان کي پهرين چيو هن تي ڪونه ڪبو ڪونه ڪبو توهان به سائين بادشاهه ماڻهو نه ڏٺو نه اڄ ٿيو نه بي پي هاء ڪي معنيٰ سيڪسي ۾ هن ۾ ڪو آهي ڇا ڀلا اڃا هن ۾ ته اڃا ته مان جو ته ڇوٽو اڃا به گهڻو معنيٰ اٿي پيو هن کي ڏسي ڇڏ ڌوڙاڻوس ڀا پاڻ هن کي پاڻ الڳ سان روسٽ ڪنداسون هن جا 15 20 ويڊيا ٻيا به آهن هلون ٿا پاڻ يار اهي ٻيا هڪڙا بادشاهه ڇوڪرا آهن اهڙو بانڊنگ ڪيو اٿن تان ته کلي کلي پيٽ ۾ سور ٿيندو مطلب سنڌ ٽي وي اهو ڪهڙو ڪشش هنن جو ته معنيٰ جاء ئي ناهي ڀا هنن جو پيء ويٺا آهن نه هتي ٻاهر سنڌ ۾ اهو ڪهڙو مطلب مز سيٺار اهو زبردست ڪهاڻي اهو ڪير ڪير هن جو بابا هن جو جاء ئي ناهي هتي ههڙا ههڙا ماڊل ويٺا آهن ههڙا ههڙا ڊائريڪٽر ويٺا آهن جو اهو اشفاق مهر اهي هنن جا معنيٰ جاء ئي ناهي نه ڀا هلون ٿا بابا ۽ ٿورو کل ڀوڳ تي ان ته صفا معنيٰ بي پي هاء ڪري ڇڏي آهي. جي اوتا ڪئي الڳ آ الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ. اسان عاشقن جي اوتا ڪئي الڳ آ الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ. يار جڳ جو ته خبر ناهي باقي مان ڀؤ تو تي اهڙو سڙيو پيو آهيان اهو ڪٿان آڻيندا آهيو ڀلا اهو ڪيئن ڪندا آهيو تان مان کي ته ڀاء ايڏو شرم ٿو اچي ٻيو ڇوڪري ته ڏس ڪهڙو من ڇوڪري اسان کي ته ڀاء ملي ئي نٿو تون جو هيڏو عمر توسان ته ڀاء روسٽ ئي ناهي ڪرڻو نه توکي توسان ته ڳالهائڻو ناهي بابا تون ڇڏ يار اهو ڪهڙو ڀلا اسان جهڙو اڃا ڪو هن سان گڏ هڻي ڇڏ من ائين اوطاق الڳ ڪري بيهي رهي باقي تنهنجو ڪهڙو ڪم هن عمر ۾ اوطاق الڳ ڪرڻ جو ڀاء ڇڏيس ڌوڙ پائين وڃي ڀاء تون پنهنجو زميندار ماڻهو لڳو پيو آهين پنهنجو ڪم سنڀال. هن کي جيڪر اتاڪ الڳ ڪرڻو آ ته ڪري ڇڏيس باقي اهو ڪلامن ۾ ڇو ٿو هڻيس. نه ڪنهن کي ڏکايون نه ڪنهن کي ستايون نه ڪنهن جون ڪنداهون ويهي ڪي گلائون الڳ پنهنجو رستو الڳ پنهنجو دڳو آ الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳو آ الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳو آ. ابا تنهنجو مرضي باقي مان توکي ڏنو صلاح ڳالهه ٻڌو سڌو مان ڏنو صلاح هاڻ تون مڃين نه مڃين هو تنهنجو ڪم آ باقي مان ته ابا توکي صلاح ڏنو آ ڇڏ ان جو پچر اگر تنهنجو رستو الڳ آ ته پوء اسان جو به رستو الڳ آ ٺيڪ آ نه. اها تنهنجي آهي مهرباني وسيم بولا عرفان بولا منهنجي زهر ٿي وئي زندگاني. او ڀائو تنهنجو خبر ناهي باقي خدا جو قسم آ مان جو زندگي زهر ٿي ويو تي ويڊيا ڏسي بابا بلڪل زهر زهر ائين معنيٰ هينئر بس اجهو ٿو مرائين. Thank God. مان زنده رهڻ نٿو چاهيان. مون کي موت کپي ٿو، مون کي موت. مان زنده رهي ڇا ڪندس؟ هي سستو نشو جيڪو ڪندو آهي نه انهي مان اهو اهڙو ايڪٽنگ نڪرندو آهي بابا ڪهڙو تون زنده نٿو رهه ڌوڙ پائي مري وڃ ڪهڙو ڀلا ڇا آهي اهڙي حالت ۾ ته ماڻهو به مري وڃي ٻيو ڪهڙو ڀلا ڇا ڪندو جي ڪهڙا هتي ڦاڙها مارڻا آهن ڇا ڇا آهي ڀلا هلي پوء ڪهڙو ڀلا هتي ڪنهن کي فرق ٿوري ٿو پئي هتي دنيا هي هل هل چل آ سڀ ڪو اچي ٿو وڃي ٿو تون ڀلا ڪهڙو هتي رڙيون ڪري ٻڌائين ٿي ڇا ڀلا اسان کي. جڏهن کڪيا ٿي رسان مان، هو ڪارو وڳو لهي نٿو. پٽ ڇو پوء ڀلا ايڏو ايڏو سوڙهو ڇو ٿو سبرائين جو لهي نٿو. لاهي هن کي ڀا ڌپ ڪري ويندو هڪڙو اڳ ئي تون من مون وانگر سائي جو مريض آ ٻيو وري اهڙو من ڪپڙا پائيندين ته ڳوٺ جا من ڪارو ڪتو ئي نه لهندو ڀا ڇڏ خدا کي مڃ ڪو کائي نه وڃي اهو لاهه ڪپڙو هاڻ ڇڏ هن جو پچر. پاڪ ڪپڙي کي ڀلا ڪن ڪندي ڇا هتي ويهي لاهيس هاڻ ڪهڙو ڀلا هتي لاهيس ٻيو ايڏو ڪو سوڙهو سڀاڻ جو ڪم آ ڇا ڀلا. ٿي ڏک به تنگي ويا اسان مان او ڪارو وڳو لهي نه ٿو. او ٻڌ اهڙو تون ايڪٽنگ ڪندين نه بابا سڄو ڪائنات تو مان تنگ هوندو ڏکن جو ته ڪو ڳالهه آ ڀلا. تون ڇڏ ان ڪپڙن جو پچر ڇا آهي ڀلا ڪپڙا ڪپڙا لهي نه ٿو ڇا آهي ڀلا ٽريڪٽر ۾ ٻڌي ڇڪيس نه به ڪين نه ٿو لهي. ڇڏ هڪڙو معنيٰ پاڻ سائي جو مريض لڳو پيو آ ٻيو ڪين ڀلا ڪپڙن جي پويان لڳو آ ڏکن جي پويان مان ته لڳي ٿو تو مان سڄو ڪائنات ئي تنگ آ تون ته ڏکن جو ڳالهه ٿو ڪرين بادشاهه. جوڙ جڏهن مان گهمندي ڏسان ٿو. ڏندو گول ڏندو گول مان چوان ٿو ڏندو گول منهنجي غيرت مٿي تي چڙهي وئي آ ڏندو گول ڏندو گول مان چوان ٿو ڏندو گول. هاڻي چڱو ٺهيو هاڻي ٺهيو. ڏندو ٺهيو توکي ڪچو ٿو مان ڇو ٺهيو. او با اهو معنيٰ نه ڏس ته ڪو معنيٰ اهڙو ڀلو معنيٰ ماڊلنگ گاء هن کي وري ڇو کڻي آيو آ وچ ۾. پٽ ڏس ڏسجان اڃا تون ڏسجان هتي بابا ليجنڊ ايندو هڪڙو ڏسجان تڪڙ نه ڪر رڳو دوڏا ڦاڙي ٿو ڏسين معنيٰ ائين تڪڙ نه ڪر هالي بيهه بيهه ڏس ڏس ٿورو. ڏسڻ سان ئي مون کي صفا ڪوهين ٿو. توبه تون ته ڏسڻ سان مان کي معنيٰ صفا هانء ڦاڙي ٿو. ڪهڙو ماڻهو آ ڇا کائيندو آ بڙ بادشاهه اهڙو تنهنجو بوت ڪيڏو وڏو اٿئي ۽ معنيٰ اوچتو ئي ڪيئن اچي ويو تون هن ۾. معنيٰ اهو ڪهڙو ڳالهه ٿيو معنيٰ پهرين اهڙو ڀلو ڀلو ويڊيو ڏيکاري وري هڪڙو ڪن بي پي جهڙو ويڊيو ڏيکاريو اٿئي مان کي ته کل پيو وٺي توکي ته ڏسي ڀؤ ٿو ٿئي ڀاء. ان جوڙي ۾ ڏاڍو جاني ٺهين ٿو. تون اهڙا ٻه ٽي ٻيا ڀي وڳا سپرائي تون اهڙا ٻه ٽي ٻيا ڀي وڳا سپرائي. او ڀاء ڳالهه ٻڌ اهي ٻه ٽي جوتا وائي ڪڍ يار مون کي مان مري وڃان نه انهي ڏسڻ کان ته ڀلو آ معنيٰ اهو ڏسان ٿو نه مان جو بس خودڪشي ڪرڻ لاء دل ٿو چئي خدا جو قسم اهڙا اهڙا ماڊلنگ ڪندؤ ته بادشاهه مان ته معنيٰ ائين ڇڏ بابا مدد سيٺار کي گولي هڻ هو ڇا اها ڪهڙي ماڊلنگ آ هي تنهنجو ماڊلنگ اهڙو آ معنيٰ باقاعدي ڏسڻ سان معنيٰ ائين ماڻهو کي ٻه ٽي ٻه ٽي دورا اچن بادشاهه تون اهو نه ڪر نه ڀاء صحيح ڪر ڪر ٺاهه معنيٰ تون اهڙا ٺاهين ٿو توکي ٽي وي وارا کڻن نه کڻن پر هو کڻي ويندئي زوري. ڦرائيس اهڙو ڦرائي اهڙو ڦرائي ٺوڪي سيني ۾ کٻڙ ۾ کٻڙ ۾ نه ڇا اک ۾ اهڙو هڻيس ته وري گانو نه ٺاهي مان جو ته ڀائي هن ڇوري بي پي لو اک معنيٰ هاء ڪري ڇڏيو صفا هڻيس هڻيس ڦرائيس ڦرائي ٺوڪيس ٺوڪيس هڪڙو چڪر. خبر پئيس ڀلي ته معنيٰ دون مان ئي دودڙ نڪريس. بادشاهه ماڻهو ڪهڙو هي لوڪيشن ڪهڙو آهي ڀلا ڇا آهي خبر ڇا آهي ٻڪريون چاريو ٿا گانو ڳايو ٿا ڇو ڀلا ڪاوڙ ٿا ڏياريو هاڻ ڀلا. آهن مرندي مستانا مون به جام ڏٺا هن. او با مستانن جو ته خبر ناهي باقي هتي بابا غريب غربا جام مرندا ههڙو معنيٰ هي سستو نشو آ مان چيو ته ڪنهن کي ڏيکاريان نه هيئن معنيٰ ڦٿڪي ڦٿڪي مرندو مان هڪڙي دوست کي ڏيکاريو ٻه ٽي ڀونڊا وري مان کي وائي ڪڍيا چي ته اهڙا گانا رکندو آ ڇا مان چيو يار بادشاهه ماڻهو ڪهڙا ڇا آهي ڀلا يار هاڻ ته کل به نٿو وٺي ڇو ڀلا. تون منهنجي دل کڻي وئين. کلي کلي مٺا تون منهنجي دل کڻي وئين. کلي کلي مٺا تون منهنجي دل کڻي وئين. ڍولي سهڻني جنهن ۾ تون ئي هڪ وڻي وئين. ڍولي سهڻني جنهن ۾ تون ئي هڪ وڻي وئين. او با، دل جي ته خبر ناهي باقي مان کي لڳي ٿو هن کي ٿورو علاج جو به ضرورت آهي نه معنيٰ هي صفا هي چاٻي تي آ ڇا ڀلا ان وانگر استاد علي گل نه چوندو آ نگهت جي نالي هي چاٻي تي آ ڇا بيهي ئي نٿو ۽ دل نه کڻندي بابا تنهنجو هي سر کڻندي ڇڏين جو پچر هي معنيٰ هينئر ئي تون ڏس نه ڪيئن چنبڙي ٿو هي بابا کائي ڇڏيندو ڇتو آ تون ڇڏين جو پچر غريب مان کي ته تون اڳ ئي اٻوجهه پيو لڳين تون کان ته معنيٰ گاني جا لفظ ئي نٿا ورن ڪنهن توکي معنيٰ بيهاري ڇڏيو ڪو معنيٰ توسان ڪو ڀلا ڪو دشمني آ ڇا هنن جو. تو تي ته با روسٽ ڪرڻ لاء به مون کي معنيٰ دل کپي، قياس پيو پئي تو تي ته ڇڏي ڌوڙ هڻيس، ڪهڙو ڪم بابا اهڙو سر وڃائيندو تنهنجو. پيو ٿو پيان جيڪي تنهنجي طرفان مون تي لڳا الزام پيو ٿو پيان. ڪون هي يي لوگ؟ ڪهان سي آتي هين يي؟ تنهنجي غم کي سنگ دل مٽائي ها سمهندو بوتل ڦٽائي ها سمهندو هر شام تنهنجي نانء جي بوتل کٽائي ها سمهندو بوتل کٽائي ها سمهندو. اهو مان به سمجهندو هان ته شراب شيء حرام آ اهو مان به سمجهندو هان ته شراب شيء حرام آ پر ڇا ڪيان تنهنجي غم کي. اڻڀا اڻڀا وار اسان جا هي لفظ ٿو ڏک مان چوان مان. بابا جيترو پڄين هوتريون جٺون ڪيو ڀلي، معنيٰ ايترو ڪيو جو ڀلا اسان کان برداشت به ٿئي، ڀلا توهان ڪو معنيٰ هتي ڪو ڀلا چريل آهيو ڇا؟ توهان جو ڀائي ويڊيو ڏسي ڪري معنيٰ نه ڪو زهر جو ضرورت آ، نه ڪو بندوق جو ضرورت آ، نه ڪو معنيٰ ڪنهن ڳالهه جو، بس رڳو جيڪو کٽ پٽ ڪري نه اهو ويڊيو ڏيکاريس بس اتي پيو هوندو ٻيو. خدا کي مڃو سستي ايڊيٽنگ کي ڇڏيو ڪو نئون ڪجهه ڪيو اهو ڇا آهي ڀلا اڃا ته مان وٽ اٺ ڏهه ويڊيا ٻيا به پيا آهن اگر جي پارٽ ٽو به چوندو ته ٺاهيندومانس. ڀلو ڪري. باقي مان کي ته وڏو وڏو دل ۾ هڪڙيون ڳالهيون اچن ٿيون، مان نٿو چوان يار هروڀرو ڪو ڀلا ڪاوڙجي پئي سٺو ناهي. ايترو ئي چيو بس ڇڏيوس کڻي انهي کي ۽ جنهن کي به ويڊيو پسند اچي لائيڪ ڪمينٽ ڪيو ۽ سسڪرائب ضرور ڪيو ڀا ڪو غريب جو هتي ڀلا ايڏو محنت آ ڪو سولو ته نٿو ٺهي نه ته بس رڳو معنيٰ ائين بٽڻ لڳو ٺهي ويو ٺيڪ آ نه ڀا الله وائي وري ٻي ويڊيو ۾ ملنداسون هو ويچارو جيڪو اڳ ۾ ڪندو هو روسٽنگ هو ته ڀڄي ويو وري مان آيو آهيان هاڻ هتي پٽڪا ۽ ڦاڙها ماريندم هتي. پڙهي جو پئسو جج جو فيصلو سڀ رهن ٿا تنهنجي هٿ ۾. فقير جو فطرو غريب جو مسئلو وڃائي ڇڏندئي شان هڪڙي ڌڪ ۾. ڪارو ڪاري ڪري ماڻهو مارين تون جيئري کي به ساڻين تون اڌارو ڏئي رنون کڻين تون ۽ رنڊيء پٽن کي ڏاڍو وڻين ٿو تون.